السلام علیکم دوستو، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل یاسین آفیشل۔ دوستو، اڄ قسم دی ول ولاگ بݨیندا پیاں، میں ویندا پیاں سیلون تے۔ مرید شاہ کے ہکڑا نواں سیلون کھلیا، سارے دوست استاد شاہد دائے صاحب دا۔ اتھاں ڄلدوں سیٹنگ وغیرہ کرویندوں، جیڑھا ویڈیو ہوسی ول اڳی تہاکوں ݙکھلیسوں۔ اڄ دا ماحول پورا جیڑھا وی ہے، تہاں ویڈیو نال رہو اور انشاءاللہ انجوائے کرو۔ دوستو، ماشاءاللہ سیلون والی جگہ تے اساں ویندے پیوں، جیڑھا اندر the view ہوسی سارا تہاکوں چیک کرویسوں۔ دوستو، سیڑھیاں کنے اساں ہݨ اتے ڄلدے پیوں۔ خوبصورت سیلون دا لک ہے، خوبصورت مزہ ہے اتے۔ تہاں چیک کرویندوں تہاکوں اندر the view سارا کجھ، ویڈیو نال رہو۔ ماشاءاللہ خوبصورت سیلون ہے۔ دوستو، سیٹنگ وغیرہ کروا گھدے سے، ماشاءاللہ۔ ہݨ ویڈیو چیک کرو، اے سین چیک کرو، ٻاہر دا لک خوبصورت آمدے۔ اے اندر دا تہاکوں ویو میں چیک کروینداں۔ ماشاءاللہ شاہد بھائی دا خوبصورت سیلون ہے، وی آئی پی کم تھیندے، پورے مرید شاہ اچ اے جیہا سیلون کونی ہے۔ ماشاءاللہ وݙا ہکڑا مزہ آمدے، تہاں ہک دفعہ آؤ اور ٹرائی کرو۔ دوستو، ماشاءاللہ میں ݙاڑھی وغیرہ بݨوا گھدم سیلون تے، نواں سیلون کھلیا، استاد پراݨا ہے لیکن مرید شاہ دے وچ میں کہنا ہن کنے جیڑھا ٹیلنٹ ہے او کہیں کنے کونی ہے۔ ہݨ میں واپس ڄلدا اپݨے دکان والی سائیڈ، تاں جو ویڈیو نال رہو۔ دوستو، سیٹنگ وغیرہ کروا تے ہݨ اساں واپسی ویندے پیوں اپݨے دکان والی سائیڈ۔ اساں ڈوگرانی والے دکان تے آ ڳیوں۔ ہیݙو ہیݙا خان صاحب۔ ساݙا یار ہے پراݨا، جگری دوست ہے، عشق بھی کریندے ماشاءاللہ سٹھا۔ فون تے مصروف اے لڳا کھڑے، عشق میں کریندا، اے دنیا فیصلہ کریسے، آپ ݙیکھدے پئن۔ نمبر ݙکھا۔ چھوڑ یار، اللہ اللہ کر۔ سنگت ماشاءاللہ گھݨا ݙینہہ تھی ڳئے، اڄ ول ولاگ تے آ ڳیوں۔ پچھلا کلپ تے ایہو کلپ کوں گݙ ٹچ کر چھوڑیسوں۔ پہلے چیک کرو ماشاءاللہ، حال اساݙا خراب ہے۔ 1، 2، 3۔ دوستو ماشاءاللہ چیک کرو، ݙاڑھی وغیرہ اوکے تھی آ۔ ماشاءاللہ دوستو، گھݨا ݙینہہ تھی ڳئے اساں ولاگ نہ بݨائے سے۔ اساں کوں افسوس بھی ہے کیونکہ تہاں ویور پریشان ہوسو کیوں ولاگ وغیرہ نہ آندا پئے۔ دوستو انشاءاللہ کجھ ݙینہہ اچ کوئی پروگرام وغیرہ سٹھے بݨدے پئے نے سݙیا۔ انشاءاللہ اوہے خوبصورت سین ہوسن، خوبصورت ویو ہوسن، سارا کجھ تہاں کوں ݙکھلیسوں۔ اڄ the video اتنا بس لانگ نہ کیتے سے، شارٹ ہا۔ تے اڄ the video اساں اتھے اینڈ کریندوں۔ باقی زندگی رہسے تے انشاءاللہ تیݙا ویڈیو آندے رہسن، لیکن انجوائے آلے آمسن، ایویں بیکار فالتو ویڈیو اساں اپلوڈ نہ کریسوں۔ اللہ حافظ۔